اهلا وسهلا بيكم في فيديو جديد من قناه جيمرز اريا. في الفيديو دوت هنلعب مع بعض او ست اب من اول هايست في البيت اللي هي هايست بريسون بريك. ومش هوصيك بقى قبل ما نبدا، انزل اعمل اشتراك لو مش عامل اشتراك عشان نوصل لل 7000 مشترك، وانزل ادعم الفيديو بلايك لو انت مش عامل لايك. وده الستور بتاعنا، حد حابب يشتري اي لعبه اونلاين او يشحن في جي تي اي اونلاين او ريدت او حتى فيفا كمان، وفرنا فيفا، ودي صفحه الافلام والمسلسلات، وده الجروب بتاعنا، ودي صفحه التيك توك، كل اللينكات في الديسكربشن. ويلا بينا نبدا في الفيديو. نقدم لكم عمار النوب بعد ما يخلص كات سين كمان. So, Mr. Crest said we should talk about work, but not here. Is there a room in the back or something? There. Cool, I'll get set up. So, Mr. Crest said you might be able to help me out with something. Well, not me, so that's clear. It's not me you're going to be helping. مارك عامر شنب، شنب الشناوي. انت شنب الشناوي معلق معاك يا favor. And this is not an employment so much as an opportunity. And well, anyway, that's just getting a bit technical. But the point is, sometimes our fair and legal justice system makes mistakes. And this is one such time. Here he is, Professor Maxim Rashkovsky. You know the professor? أفصح مهمة دي، بكرهها. Overconfident polymath, vain sociopath, tedious egomaniac, control freak, geneticist, weapons development engineer, car nut, but definitely not a people person. Accused of espionage along with everything else. شكل الواد ده بيقعد مع ليستر كتير. Lucky you. Exceedingly vain and self-absorbed man, brilliant at everything he does, yada yada yada, makes you want to puke. He's a goddamn traitor. I mean, he's a rat, but he pays. Incarcerated for a crime he did commit, but well, let's just say money talks and he's going to walk. So, we got a few things to get ready, all pretty straightforward. Do them one at a time, but any way you like. Standard op for a gov fact breakout, if you know what I mean. Rad. All right, first thing's a plane, then we got a bus, and then, well, two things. We got the inmate transfer schedule and Rashkovsky's car. More on that later. Let me show you. We need a plane to get the professor out of the country. It's currently being used to travel drugs by transnational street gang, the Vagos. The bus. Standard bowling group transport vehicle. The least traffic is on the route from Toledo Bay. All right, that's where you're going to be able to get a hold of one. You can get a hard copy of the inmate transit schedule at the LSPD's Mission Row station. Go ahead, unarmed, play it cool. You might not have a problem. That's a two-person job, max. The other two-hander is our guy's prize Casco. We believe it's about to be shipped to Korea by a luxury car theft ring. Okay, Mr. Crest said you guys are at least semi-competent, so, well, Professor Rashkovsky pays well. يلا بينا أول واحدة. هل كله جاهز؟ نعم أم لا؟ ولماذا؟ الله يا عم، يلا جاهز يا عم. ما بايلوت انتوا جايبين لي عربيات احيانا ايه؟ ايه ده؟ الحاجات البذيئة اللي بتجيلي دي. فيجيلانتي ماشي. ليه الفيجيلانتي؟ محتاجة فيجيلانتي؟ نروح عشان نروح المطار بسرعة. انا جايب عربية سريعة. مين الهندي اللي مش عامل ريدي؟ حضور مش معانا. عامل يا عجل جاب يا عم، بدل مش انت قلت في الشمال بجيبها اهو. انت مال ابوك؟ انا بجيب عربية انا يا راجل. ماشي يا عم، جبتها مش هتضر يعني، بتفيد. المفروض انتوا التلاتة تجيبوا تجيبوا عربية. هات الترادور وخد وروحوا كلكم مع بعض. الترادور مين؟ انا بالزر. ايه ده؟ ده انا دايس اهو يا عم. يبقى مش انا، انت ما كنتش عامل حضرتك. انا عملت اهو. يلا يا بيبي، دي محتاجة وقت برضو ولا ايه؟
خلاص، ما المفروض كان في الأول عشان نعمل التحدي. ايه ده، احنا مش هنعمله من غير تحدي يعني ولا ايه؟ خلاص ما نعمل تحدي ما بيننا يعني. ايه ده، what the fuck؟ ايه؟ هو انا اللي هروح الساند شو؟ انت عندكوا، انت هتروح الساند شو يا جدعان؟ لا، كل واحد روم مكان واحد على فكرة. اللي هو ايه بقى؟ حتى اللي بعد مطار تريفر بشوية، ما هي المطار ديت يعني، الثاني. ما هي دي كان انا كان قصدي الساند شورت دي. طب ما احنا كنا نركب عربية يا جدعان يعني، ونروح مع بعض. لو كان في وقت انا كنت هجيب عربية. بس وانتوا رحتوا وتعملتوا كمان؟ طب استنونا يا جدعان. طيب انتوا راخدين عربية بطيئة. صلنا يا عمار، صلى على النبي، صلى على النبي، بدل ما نموت. بس الطيارة جوه، الطيارة جوه يا عمي. روح خدها واطلع، خدها واطلع. استنى هاخدها واطلع يا ابني. مين اللي عمال يضرب يا جدعان؟ عمار، عمار صواريخ هترد فيا يا عم. ما فيش الكلام ده. يلا انا ماشي. احنا واخدين عربية، المفروض المهمة دي تتعدى في الوقت القياسي برضه بتاعها. انا هاخد عربيتك بس يا عمار. اوعى يا عمار، اوعى يا عمار. عارف لو كنت دخلت فيا والطياره انفجرت، يا نهار اسود، ده انا كنت اقيم عليك الحد. شفتوا خنزير داخل فيا. انا صبت يا ابني. يا ابني مين اللي ركب يا مارك؟ ما تهزرش يا اسطى، انا كنت هموت كده. ماريو، محدش بيموت من حد في المهم. ايوه، لما ركب يشتكي بومب على العربية برضه مش هتموت. دي اعتقد ديت ما فيهاش وقت، صح؟ الوقت ده بيتحسب في الهايست، صح؟ تقريبا تقريبا. في الهايست بس. وبكده كنا وصلنا لنهاية الفيديو. لو عجبك الفيديو متنسوش تعمل لايك والاشتراك واللايك لو انت قمر تشوفنا، وتتابع كل فيديوهاتنا الجديدة. كان معاكم ايمن من جيمرز، الى نشوفكم فيديو جديد. سلام.